آذان قبر جي مٿو آذان ڏجي ها نه خاص محمد جو ته 1000 رپيو انعام ڏجوس جي ٻڌائيندو. سبحان الله ڏاڍيان چئو سبحان الله اڳي چوندا ته نبي کي جو نالو بدعت ولي جو ذڪر هاڻي الله جو نالو بدعت هل مڙس همراهه هڪڙو ويچارو چاهي پيو ته پٽ کي عالم بنايان. چون ٿا ته بادشاهه وقت جو هو. مولوي صاحب بدرالدين کي ويهارين، ڇوڪرو نه پڙهيو. سائين مولوي صاحب عبدالڪريم نه پڙهيو. سائين مولوي صاحب نثار احمد نه پڙهيو. حافظ علي اڪبر چيس مون کي ته منٽ ڪري ڏيانء. چي ڪيئن ڀلا؟ چي هڪڙي ڏينهن ۾ مولوي. ڏينهن ۾؟ چي ڪرامت آ سائين. صبح جو ڇوڪرو آيو چيائين بابا هاڻي مٿو نه پنهنجو کاء نه استادن جو. سڄي عمر پيو لوڙيندين، ماري ماري ملا لاها پٽي ڇڏيندئي. اکر هڪڙو پڪو ڪر ته مان نه ٿو مڃان. بس لا سلم. ٻئي ڏينهن بادشاهه مبارڪ جي پٽ طور پڙهي ويو. ها پيا هيترا علماء چيزون گهرا مولن کي ڀلي مناظرو ڪنس، ڀلي مقابلو ڪنس. آيا، پٽ ڇا ڇا پڙهيو اٿئي؟ چيائين جيڪو چئو. چيائين ڪافيا؟ چيائين مان نٿو مڃان. شرح جامي؟ نٿو مڃان. سلم؟ نٿو مڃان. ملا جلال؟ نٿو مڃان. مطول؟ نٿو مڃان. بيضاوي؟ نٿو مڃان. جنهن جنهن تي نٿو مڃان. وزير هو سياڻو ماڻهو چيس هل ڀنا بادشاهه جا پٽ ڪنهن ڪتاب ۾ اکي نٿي ٻڏيس ايڏو ڪو علم اٿس. ڄٽ وري انهي پوزيء ۾ ايڏو علم هل ڀنا. مولوي صاحب امير بخش جهڙو يا سائين عبدالرب جهڙو ڪو هوشيار ويٺو هو. بادشاهه کي چيائين پوزيء ۾ نه پئه. ٻي مان اڃا پڇانس. چيائين صاحبزادا! جي. بادشاهه سلامت تنهنجو پيء آ؟ چي مان نٿو مڃان. ته بادشاهه اکيون تي ويو. چي هي وڏو شهزادو تنهنجو ڀاء آ؟ چي مان نٿو مڃان. ڀلا رب العالمين توکي پيدا ڪيو؟ چي مان نٿو مڃان. حافظ صاحب کي گهرائي چيائين، هي منهنجي پٽ کي پڙهائي اٿئي؟ چيائين، جيڪو خدا کي نه مڃي، پيء کي نه مڃي، سو ملڻ نه پڙهندو. هروڀرو پيو سر وڙهيائين اسان جو. هاڻي رب جو نالو به نه وٺو. منهنجو عزيز مولوي غلام رسول هتي هوندو اسٽيج تي. اڳئين سال مون سان عمري تي گڏ هو. ڪعبي ڪريم جي حرم ۾ ويٺا هجون. مان ويٺو تسبيح پڙهان سبحان الله سبحان الله. هڪڙو نجدي آيو، ٿلهي پينيء تي جبو. السلام عليڪم. وعليڪم السلام. من اين جيت؟ ڪٿان آيو آهين؟ منهنجو پاڪستان کان. اي شاهه تسبيح ڇا آهي؟ مون چيو سبحة اذڪر الله بها. تسبيح آهي جيڪا الله جي ذڪر سان استعمال ٿو ڪيان. چي هذا بدعة. هي بدعت آهي. بس ٿلهو هٿيار ته نه اهو بدعت آهي. مون چيو بدعت آ؟ چي ها. مون چيو مڪبر الصوت ڪان في عهد رسول الله، لائوڊ محبوب جي وقت ۾ هو؟ چي لا، نه. مون چيو بدعت آ؟ چي ها. مون چيو لهرا حرم. مون چيو ڀلا جيڪڏهن ڪو لائوڊ اسپيڪر وٺي مسجد ۾ ڏي. هل له اجر، ان کي ثواب ملندو؟ چاهي ملندو. منهنجو بدعت ۾ ثواب؟ خدا جو قسم حرم ۾ مڃي والله انا غلطان ڪافي بحث ڪئين پڇاڙي چيسين مان غلط آهيان. مڃي ته پيو. مان غلط آهيان. جتي ڪٿي بدعت بدعت. ابا قرآن ڪريم کي زبر زير ڏٺي اٿو؟ زبر زير شد مد ڳالهايو ته سهي. اها محبوب جي دور ۾ ڪانه هئي. اصحابن سڳورن ڪونه ڏني. پوء هاڻي اها به ڊاهي ڇڏيو. مسجدن مان لائوڊ لاهي ڇڏيو. منهنجي محبوب جي مسجد جي ڇت هئي کجيء جي پنن جي. جو اصحابي هڪڙو ٿي بيٺو. يا رسول الله هلڪ المال وجاع العيال. مال مري ويا، ٻچڙا بکون ٿين، دعا گهر ته مينهن وسي. هبي منبر تي بيٺا هن، مٿي ٿا نهارين. مولا مينهن موڪل. صحابي فرمائي ٿو، ايترو مينهن وسيو آ، جو انهي کجيء جي پنن مان لنگهي محبوب جي پاڪ چهري جو سلام ڪرڻ آيو آ. هڪڙو ڏينهن، ٻيو ڏينهن، ٽيو ڏينهن، چوٿون ڏينهن، وري جمعو ڦري آيو. هو ساڳيو صحابي يا ٻيو ٿي ٿو بيهي ته هدم البناء وغرق المال، حبيب جايون ڊهي پيون، مال ٻڏي ويا، ڪاڏي وينداسين، مينهن بند ٿئي. جاڳو ٿا. حبيب کي ڇو پيو چئو خدا کان دعا گهريان خدا نه ٿي ٻڌي ڇا؟ هاڻ چوندا نه پيرن تي ٿا وڃو خدا نه ٿو ٻڌي ڇا؟ اصحابي جي خدا ٻڌي ٿي يا نه؟ وڏي آواز سان ڳالهاء ٻڌي ٿي يا نه؟ ڇو ٿي حبيب ڏي ويو؟ اصحابي جو عقيدو آ ته اسان جي دعا کان حبيب جي دعا وڌيڪ مقبول آ. منهنجو تنهنجو عقيدو آ ته اسان جي دعا کان الله جي ولين جي دعا وڌيڪ مقبول آ. چئو سبحان الله. ڏاڍيان چئو سبحان الله. وڏي آواز سان چئو. الله جا پيارا ٻانهڙؤ! حبيب ڪريم جي ذات بابرڪات جي دور ۾ مسجد ڪيئن هئي هاڻي ڪيئن آ؟ اصل ڇا آهي؟ نبي سائين جو ارشاد آ، من احدث في امرنا هذا ما ليس منه فهو رد. اسان جي دين ۾ اهڙي ڳالهه پيدا ڪري جيڪا دين مان آهي ئي نه ته پوء اها رد آهي. ڀلا بانگ دين ۾ ڪانهي؟ وڏي آواز سان ڳالهايو، ڏاڍيان ڳالهايو. صلات و سلام دين ۾ ڪونهي؟ ڏاڍيان ڳالهايو. اڙي صلات و سلام ته عجيب آ. منهنجي محبوب ڪريم جي ذات فرمائي ٿا منهنجا امتيو! اوهان خدا کي ايترا پيارا آهو جو مون کي محبوب کي چئي ٿو منهنجا حبيب! مومن اچن ته تون سلام چئين. قرآن شريف آ. وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ. صحيح آهي قرآن شريف؟ ڳالهايو ڳالهايو ڏاڍيان ڳالهايو سورت انعام حبيب جڏهن تو وٽ اهي ايمان وارا اچن ته تون انهن کي چئو سلام مولا رڳي محبوب چوي يا ٻيو ڪير الله فرمائي ٿو حبيب دنيا ۾ تون چئين سلام جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو جنت ۾ ايندا ته سلام قولا من رب رحيم هتي تون سلام چئين قيامت ۾ مان رب پاڻ چوندوسان سلام. سلام دين ۾ ڪونهي. ڳالهاء ته سهي، ڳالهاء ته سهي. پوء ڇو رد آ؟ بانگ به دين ۾ آ. اصل ڇا آهي؟ محبوب سهڻا پيا وڃن. هڪڙي قبر آئي. پاڻ وڻ جون ٽاريون پٽي، کجيء جا پن ساوا ان قبر جي مٿان رکيائون. صحابن پڇيو، يا رسول الله هي ڇا جي لاء؟ پاڻ فرمايائون، هي الله جو ذڪر.